اجانا ضيف للبرنامج من محافظة الكوت. تحياتنا لكم الكل. حيا الله الكوت. الكوت. حيا الله الكوت وحيا الله اهلها، حيا الله اهلها، حيا الله الربع الشيخ دحام من عرب الدرب. في البداية عندي بيتين ابو ذيه، واحد على استاذ ياسر وواحد على استاذ وليد. قبل ما احكي نكتة صفقوا له يابا. انا متاكد ان شاء الله بيها خشم. لا لا لا. ياسر صديقك من يجيك بفرح ياسر، اي الله، وربك من يعين العبد. ياسر ايش عنده خشم يا ناس؟ اغشكم اغشكم، الزم ايدك الزم ايدك الزم ايدك الزم ايدك. عيده عيده بروح جدك. ايه عيده. بس بعد ما تكسر. كاميرا كاميرا close. ايه غير موال ب1000 دينار. ايه. صديقك من يجيك بفرح ياسر، وربك من يعين العبد. ياسر ايش عنده خشم يا ناس؟ ياسر طويل وضاعت الفتحة علي. اشرب اشرب. يلا وليد وليد. مع احترام الاستاذ وليد. علمني الدهر بس no بلا yes. علمني الدهر بس no بلا yes، وزرعت الورد كله بلا yes. ويا ولود سنونك بلا yes، اخذ يدات من عندي هديه. اشرب. خشمي ياخذ باتري. رضا يقول خشمه ياخذ باتري القلم. والآن نقدم إليكم نشرة الأخبار من محطة أسبانيا لضرب التشريب والبانية. زين. تذيع على موجتين، الأولى قصيرة وطولها طول الحصيرة، والثانية رفيعة وارفع من خيط الوشيعة. اصطدام عربة للجت في مصرعة باسطري، وأسفر الحادث عن زقط أحد السواق وباشرة الخيول بأكل الجت. فقدان طفل، فقدان عجوز، الموجز وإليكم الأنباء بالتفليش. فقد الطفل البالغ من العمر 95 سنة، اسمه بقى يشبه الرقة وكل اللي يشوفه يطقه. الأوصاف لابس كلاود قليس أو ناو. فقدت العجوز طواطة من دارها وفي عملها للخبز، ويظهر أنها سقطت في التنور، فكل من يحصل عليها تسليمها لأقرب مركز للإطفاء ويحصل على جائزة نقدية بطل فنيك من مخزن باتا في بغداد الجديدة. الأوصاف ترتدي عمامة تقدر ب3 بدلات أو أكثر، أو سروال طويل ذو فتحة 400 سكور اسبانة ضبن شوية. وإليكم هذا البيان صادر من وزارة المعدان. طارت طائرتان عاد لأفغانستان وهجمت على المعدان واستولت على 30 فدان من غير البواري والحصران والعجائز الظالة بالجيران. الحالة الجوية يكون الجو ضاحكا باسما مع احتمال سقوط زخات دراهم خفيفة. صيدليات الخفر، صيدلية الكوت، اللي يوصلها يموت. المرحوم داخل حسن الله يرحمه ابو كاظم راد يروح لمصر، فقالوا له لازم هناك يسالوك يقدمون لك اغنية لام كلثوم، فما يعرف الاغاني، حفظوا احسن وحده اسهل وحده اروح لمين. وصل هناك لمصر ترحبوا ويه، قالوا شنو رايك بعبد الحليم حافظ؟ قال لا باس به. تسوى اللقاء وكملوا وقالوا نهدي لك اغنية من ام كلثوم تختارها انت. ما عرف يقول اروح لمين، قال هم وين الطويهي. حلوة حلوة حجي. تحياتنا لك يا استاذ جمعه، تحياتنا لك، تحياتنا لك. حبايبي نستقبل.